پاسے نشتگیں ووٹ ءَ دا امیدوار۔ ما ترا دپ نہ دیگا، تو منی گورا گپ جاک مکن، سر میں گپ دے اس جگہ بنے۔ ادا بس صاف ظاہر ہے تو منا گوشگے۔ تو واجہ تئی میتگا واجہ امیدوار منا۔ بچا، منا ترا کار نہیں، من وتی پارٹی کو مطلب دارا۔ منی پارٹی بچا۔ واجہ اوکے، تاگستا ہوتی ووٹ بوتگا۔ ہاں۔ تاگستا زام جتا، تاگستا پلاسٹک ماور تو چیچی نہیں گے۔ تاگستا زام جتا۔ ہاں، رنگی، رنگی، تاگستا کا، پلاسٹک ماور چیچی نہیں چوکا، تو رندا ترا معلوم نہیں۔ چارے ہمیں ماور کے تی تاگستا بگو بیا مشکا گر پیش دار۔ بیا۔ تو اشکا گپ کنگے بابا، تو زانا چی کتا بیتا میتگے واسطہ؟ تو چیزی کتا؟ مردم زانا من چی کتا، رندا معلوم بی۔ تو دلی ٹیکا زرتا دگہ چی کتا؟ ٹیکا، ٹیکا بھی آ ریکو والا ڈامبر۔ او، آ ریکو والا ڈامبر۔ یہ بجلی جمپ، بجلی جمپ کہہ دے تو من جت کو۔ بابا منا او برزا چے ہمیں گوشک بیتا جمپ بنائیں۔ ما جمپ بنائیں تا۔ ہاں، بلے ما زر نہ وارتگا نا۔ بچا، من گوڑا انگو مکا مات کا بیٹے چائے ورگا، تو وتی ہوٹل کا، وتی حساب کا، ما وتی پارٹیاں گپا آیا۔ اے رندی مردم ترا نہ دیاں، تو تی خیال ہے بچا۔ ہاں، رندی ہے کہ جند چیزیں ڈاکومنٹ منا دے۔ ہاں۔ مردم ترا نہ دیاں، تے مردم تو باز اندر، باز آنی گما غلط کتا، بار ریپی تکا دھوکہ بازی کتا، آ دیانتی نہ دیانتی، منا دیانتی، آ مشکا دیانتی۔ آؤ، رندا معلوم بھی خیال دیانتی، رندا معلوم بھی۔ ما وہ وانا ما یہ گپ انت تو ما دل تک نہ کانا۔ چی تو زائے؟ اما بچ کو گڑا کو گپا تو تئی گپا نہ، گڑا تئی کردا ہے۔ تو استاد وتی مشکا اشتی ووٹ دا، او دل ما سے وتے، بلے دغت سے ما تو بہترین۔ بچا یک گپے ما ترا گوشاں۔ مرچا الیکشن آور نیا کہ ایمانداری سرا باں۔ ادا لوٹی زر، تئی کرا زر نے، منی کرا زر آ، ما ورک مکنا بھی ما ووٹ کٹاں۔ آؤ، آؤ، آؤ۔ بلے مردم چارا کہ کجا مردم حق ہے کہ ہماری ووٹ دیں گپا یاد۔ مردم مرچا حق نہ چارگا، زر چارگا چا۔ آؤ، آؤ، آؤ۔ زر رندا کانتا معلوم ہے کہ کیا زر چارتا۔ جلدی جی برات رے ما گونے تو کجا ہے؟ منی برات ورا پلے جتا کہ ترا گونے۔ آؤ، آؤ۔ آؤ دے۔ منی برات وجہ، او منا وا پاراری بڈتا، وجہ منی برات بگو ما ترا چی نہ داتا، ٹھیک ہے تو لوٹتا من ترا داتا وجہ۔ ہاں، مزنی مزنی پروجیکٹ ہیں تا وجہ تئی حصہ ما کشتا۔ ہاں، انگا کہ اگا وہ تئی گو وفاداری کو دی بیا منی قبر لٹ بجا۔ رندی گے، رندی گے۔ قبر من لٹ دے، بندی برات جنتے تا ٹوپی داتا تو کلی۔ ہمارا گونے وا بچا جو۔ اچھا تو بے فکر ہاں۔ واجہ، تاگستا گھٹا ہو بندی۔ تاگس با۔ تاگس ریٹ کب تک ترا معلوم نہیں۔ ہاں، ہاں۔ ارے دپا پچ کنے ہو بکنو واجہ۔ تو تاگس، تاگس بھی نہیں۔ ہاں۔ ٹکی بھی تے معلوم پائے داتگا۔ ہاں، ہاں، ہاں۔ بل تئی تاگس رامی۔ اگر رامی ہے، اگر رامی ہے، بلے ہمیں تو اگر سے نقل پہ کرے گا تو کائے مطلب بکار لوٹ جانے۔ تو اچھی بکا ووٹا من کٹا۔ آ رندی کی کھائی کھائی بچا، ہر یک کے ووٹ 29 تاریخ مردمانی زان کو نزان کو ووٹ کے آؤ، اب یاد کر۔ آؤ۔ سر، آ باہر بھی کھائے کٹی، کھائے آ رہی نہیں۔ ہم جب بیتے نا۔ جی آؤ۔ آؤ۔ واجہ ما غلط تھا۔ اے وہ گپ پہ جنگا۔ اب سرا سر زانے تو غلط ہے، تگس کے حق کے سرا ہیں۔ کمبل دیگه لاتے دب دڑائے گئے۔ واجہ۔ آؤ، آئیے بن کو تو شمارا بن ہے۔ آؤ۔ بارے، حال کا تو بارے تو ممبر بندے پیسہ ونتنا ہوتا، ما کٹتا ہو۔ ہاں، وہ کٹتا۔ ہو، کٹتا ہو۔ لوتاری گورا کٹی گورا۔ ما حقیہ برے بچا، ما گنوکی نے، دنیا کو تو گنوکی ہے۔ تو تجھے گپ گزار تے مقصد یہ ہے کہ تو بکٹے۔ ارے گورا، تو منا کو ہے نا۔ ایشی بچہ تو نیلا کی برفی گورا، ایک اچھی گورا۔ امبرا ہوتا۔ ما کٹے، ما کٹے ہو۔ آؤ، آؤ۔ ما ادا مفتا استاد ہے کہ شما کٹے۔ تو استاد گورا گاڑی حساب کا لوگ ہے نا۔ آؤ، گاڑی حساب کا لوگ ہے۔ منا آ داشت نہ کہ شما داشت کنے کٹے گا۔ نہ شما کٹے، نہ ہا کٹی۔ منی استاد اپا پٹ کے بٹے مٹو نہ ماری، کالا بولے۔ واجہ اوکے۔ ارے واجہ دیم کیا چستا ہے، پیناڈول نے تو بڑا گپ کنگا۔ ارے بھائی، میں کا بھی آواز نہیں ہوتا برا۔ اے، من گوشگایا کہ ما اگا کٹنا، ادا چی بگے تا کہ گوادرا ما اس پرکنے رویہ لگت کجا بیور۔ ارے بابا، یہ میں کا آواز نہیں۔ ٹھیک ہے نا، تو ٹھیک ہے نا؟ تو ٹھیک ہے نا، ادا چی ٹھیک ہے نا؟ یہ کچھ گولی نہیں تھی، پیناڈول نہیں تھی، ہلکی کا پیئر کا ہے۔ ہاں، گولا۔ ما ادا چی لوکانی لوڈ کر پیناڈول لگا پیئر بیوا۔ تمہارا انی بھی لوڈ کرنے کا برکا بات کرنے کا مانتے ہی نہیں۔ 12 گھنٹے، 12 گھنٹے ہو۔ اشانی اکڑا مکا پادا، یک مردم۔ تو مردم گپا بالکل نا، زبردست ٹکرے، تو اوسا نیا گرا۔ ارے ما حوصلہ کرگا، تو یہ مردم سے تو کرگا ہے۔ پورا ادھر گپا میں۔ اچھا، ما کفتی نام نہ کرگا ہے، ووٹ مردم وت آنا کہ کئی حقدار ہے، ہماری ووٹ آتا ہے۔ ترا تو تئی تو کبھی نہ چاہیے۔ تئی بھائی دیکھ کے سپاری بیتے ہیں۔ تئی تو کبھی نہ چاہیے۔ منی مشکل۔ تئی بھائی دیر بیتے ہیں۔ یہ تو بڑا میں تو کبھی نہ چاہیے۔ میں دعا دو۔ مردمہ شما درست زانے کہ ہما حق کی ہماری ووٹ تئی کیا ہو۔ تو قیامت آتی۔ بلے منی گپا گوتر۔ شانگو مکب۔ سرینا۔ وجہ من تو اصلی امیدواریں۔ من تو ای ملک اصلی سیاستدانے۔ من تو اور ادا دزی کتا۔ ای بابا پرارا شا یل دے۔ تو پورے گپ جنگا، تو دزی کتا کتا، ما ونہ تو آزاد امیدوار ہے۔ بابا، مسئلہ ہمیشہ نا، آزاد امیدوار ہے، مسئلہ ہمیشہ۔ پدا ہمیشہ ما آتی تیگا باب ہے نا۔ مانا باب ہے نا، ما آ رہے نے مکتے۔ اے کہیں؟ السلام علیکم واجہ۔ مطلب شادی اتکا۔ واجہ، من لیڈر یار تا واجہ۔ اے لیڈر ہے؟ بالکل آؤ۔ میں واجہ لیڈر یار تا شیئر نشان استی۔ واجہ لیڈر بھائی ہے۔ بھائی نے نشان سکا۔ کلو چکا۔ یہ بھائی نہیں، بھائی نہیں ہوتا۔ یہ انچو ابر کا واجہ نا تو شتر گونگ کا۔ اچھا، یہ بھی ووٹ پنڈگا اتکا؟ بالکل آؤ۔ ارے، یہ وہ۔ واجہ تو تکلیف ہے۔ میں کدے بچہ بند۔ ہاں، پہلے گپ کا چارہ ٹھیک ہے۔ بھائی جان، ادھر کے عوام کے لیے میں کچھ بھی کر سکتا ہوں۔ چام، چام، چام بھائی، چام۔ ادھر کے عوام کے لیے یہ سمندر، یہ گوادر کا سمندر، ٹرالر کبھی نہیں ہوگا، ٹرالر ہوگا مگر سب غدار ادھر نہیں ہوگا۔ واقعی، واقعی، واقعی۔ صحیح ہے۔ میں اس کو اتنا، یہ ہمارا گوادر میں ابھی باطل میں کچھ مسئلہ نہیں ہے، مسئلہ بہت ہوگا۔ بلوچی، بلوچی، واجہ، بلوچی، بلوچی، اردو اندر ہے۔ ہاں، مسئلہ بیٹھتا، یہ دوستی مسئلہ لبانی۔ ادا ہرچ مسئلہ ہی بیتا، یہ دو سال کا اوٹا منا بھی رہتا۔ صحیح ہے، بس میں دوستانی مسئلہ آرمی سر حل کنا، مدد سر حل کنا، کدی بھی مادرا لے، کم بھی لے، کم بھی نہ ہوا۔ صحیح ہے، ادا آپ انچو باز بھی کس نظر، کئی لوگ آپ، کئی لوگ آپ لے، منا اوٹا، منا کلی بھی رہتا، اس کے لیے من بکٹا سو، دوستی کارا ما کنا، مدد سر۔ تو کچھ کیا؟ اے، اے، نقلی ہے بھائی۔ گپا وہ گپا۔ اسے بس سے بھرے۔ تماشا۔ اے وتی لیڈر برو نا، برپا کن برپا ہو۔ کوشش کرا کہیں، یہ ہوتے سے شاہ شاہ مردم ہوتے سے کہنا ہے۔ صحیح لیڈر ہے، صحیح لیڈر۔ عزت کر گئے، پھر۔ ارے بے عزت تمام کے لیے عزت کی برا۔ بالکل اسی وہ عزت لیول جند نہیں۔ او واجہ، بس رندا شپی، شپ کورگی سی لگتا۔ رسیلی، رسیلی۔ دا ہر کوری مردم آئے گا۔ ارے بھائی، نی گپ کنا ورا، نی ایوڑے چیز ما برداشت نہ کنے بھائی۔ بلا ما کو برداشت کنے، شما بکٹے، ما بھی کٹک لوٹے نا۔ ما کٹے، ما کٹے، ما یقینی نہ کٹے۔ کٹے وابا مگندم برا۔ کٹے وابا مگندم چا۔ ما ہر چالا کٹے۔ شمئے نشان چی ہے گڑا؟ میں نشان دو، دو۔ اچھا، دو نشان چتو بھی؟ اچھا، تو یہ بھی امیدواری؟ نشان تفنگی۔ تفنگ سے نہیں مردمانی میرے گئے۔ آؤ۔ آواز تفنگی نہیں۔ جی ٹکو کی؟ آپ والے، آپ والا۔ ہاں، گورا سے آ رہے تھا۔ منی نشان بچا کرے۔ بتائی نشان چی؟ منی نشان ہمائے۔ کتی کو میں گہرا گہرا مسی اور ڈبل دے گا ہوگا۔ تئی نشان ہے نا؟ نشان میں سمجھا نہیں۔ سمجھا تو قیامت نے۔ موجو واگوشن رندا، تو مارا دونا نہیں بجتا۔ فٹبال لیب کرے، وہ ما بے یار تو دئی لیب والا پلیئر ہے۔ ارے بابا، علی۔ مارا دونا نہیں تھا۔ اے نا، مرچی میں مارا رنڈے یاد کرا، مرچی الیکشن بہ گئے، میں تو منی انتخابی نشانہ بکتا، مارا دونا یاد کا، چار چار پلیئر بچتے ہیں، ہو گئے۔ سمجھا آئے گا نا؟ تو بتا، ایک تو انتخابی نشان نہیں، دوستو، میں اوپر خراب کر رہا ہے، بل مان گپے جنے۔ تو آؤ۔ اے مردا حرام ورگ عادت کتا، چند دپ کچک دے گے۔ ارے بابا، ایک حرام ورگ تو بیچاری گول گول ہے۔ گوڑا۔ رندی کی گول کھے بھی، یا رندا بھی۔ تا معلوم بے، تو نوتا تا معلوم بے۔ رندا کیا معلوم ہے، کیا معلوم نہیں۔ گوڑا ایک اتی گوڑا۔ تا اوقات گوڑا۔ شما چکتا وقت میں تو بچ گئے۔ کمو منا گوش بدارے۔ شاعر وانا نا؟ ہمیں گسن میں شاعر وانا۔ وان گڑا وان۔ شما ہمائے گپا ہے، عوام کو من بھی کمو گپ کنا۔ تو گوشے منی واجہ، آ گوشی منی واجہ، اے گوشی منی واجہ۔ کجا شمی واجہ نی کار؟ کجام واجہ مارا دا کار داتا؟ کجام واجہ دا پیناڈول آرتا؟ کجام واجہ دا روڈ آرتا؟ کجام واجہ دا لین آرتا؟ ما ہمائے بس گئے۔ شما ہما مردمے وتی جندے بارے سوچے، وتی عوام بارے بسوچ گو۔ تو کہ ہمیں پارٹی ہے، تو شے بس من شر بے با۔ منی بینک بیلنس برابر بی بی۔ ای کہ تی پشت ہے، ای تی چمچہ ای بلی وار بی۔ آیا گوشتا وار بی۔ تو چیا چو کرے؟ ہمیں عوام کے بزگ تئی واسطہ چنچو محنت کا۔ آ وتی حقا ووٹا ترا دا۔ ووٹ ختم۔ خدا حافظ۔ تو شے منی واجہ، تو شے منی واجہ، تو شے منی واجہ، منی واجہ۔ شما واجہ چی کتا آخرکار؟ اگر تئی واجہ کار کتے میں مات گوار آپ واسطہ ڈنا ہے تا۔ اگر تئی واجہ کار کتے میں روڈ بند کتے گتا۔ اگر تئی واجہ کار کتے میں گلی گٹرا پر رہتا۔ تئی واجہ ہچ کار نہ کتا۔ اور نہ کہ شما واجہ کار کنا۔ صحیح گوشگ ءَ۔ بیائے کہ انی یک یک کار کنگ ءِ جہد کتا، یک مرد یک یک تحریکے بنائیتا، پہ درا ہمراہداری کنی۔ اگر ما 40 سال آیانی ہمراہداری کتا، اگر یہ چکری ایشی ہمراہداری کنی، مارا چی بی؟ صحیح گوشگ ءَ۔ بلے، بلے ہمیں کہیں۔ ہمیں مولانا ہدایت الرحمان ہے۔ گڑا واجہ۔ ما وائی ہلاپ اوشتاتگے تو گوشے، وائی ہمراہ تو پرچہ یہ ہلاپ اوشتاتگے؟ تو 40 سال آیانی ہمراہ بیتگے، بیا اے چکری ایشی ہمراہ بے، سجے اور بے ہمراہ بے۔ ترا اوشتاں زان چیا یہ ہلاپ اوشتاتا؟ یہ ہما آرے نا، کہ صحبت پالان کا، اگے روچا کارگر مغرب جاؤ کنا بلے گلے۔ اے سب دے پہننے کہ چکا والا منا چکا، چکا لگت تو دے، چکا کڑی والا۔ بس جاؤ کنا پہ گمنتے۔ شما۔ بچا، واجہ منی تا انگا 1.5 انچ ضمیر بچتا۔ من لوٹاں وتی 1.5 انچی ضمیراں شریں وڑیا بگوازیناں و شریں وڑیا ای یوز بکناں، استعمال بکناں۔ گڑا واجہ ما، واجہ مولانا ہدایت اللہ صاحب رحمان کہ ہستیں ہمراہاں اور آئی حمایتیاں۔ واہ، واہ۔ اچھا، تو ایوانی روٹ تو۔ ما ہمے میسی و ڈبل دے وہ قد گوش کی تو نزان گئی ہو رہا۔ تو بنا ساری اچھی میں پاچے ہو تو۔ مولانا میں بچتے جگہ رہے۔ ایسا لوگ ہمارا۔ اون۔ ما یک پلانی بنائیتا، میں مارا گرگی بیتگا۔ اون۔ بیتگا، ضمیر ما بات کتا، نی ضمیر کے پاس کا گڑا ظاہر ہے کہ میں بلے ایشی سمجھائیں گے، ایشی بلے صحیح کہا۔ وجہ تو ما انگت دلی نہ منگے آجا۔ سمجھتا بس۔ پنچے ورگی۔ ہاں۔ بس صحیح ہے۔ داسا کہ مولانا ہدایت الرحمان ہمراہداری ہے۔ جو چرکتا کہ مشین ہمراہداری کھڑے، گڑا ما زان خدا باغ مووی، ما ہم چون ہمراہ ہیں۔ نی واجہ، اے درائیں میں ہمراہ ہیں، گڑا شما میں ہمراہ ہیں؟ کمو تیز، شما میں ہمراہ ہیں؟ ما درست یک یتی، درست ہمراہ ہیں۔ گڑا ہما اصول تو مدام میں کوشش کر سکاں کہ مولانا کلکوش کے میں تو گشتہ بھی تو من بہت کم۔ کجامی آ؟ ہمیں کہ تو کرگوش گانے جنائے۔ ارے کرگوش کا ترے گانے اچھا، کیسے؟ اک دو میں شانے، کرگوش میں شانے۔ اک دو میں شانے۔ کرگوش میں نشانی۔ دیکھ کجا میں؟ چہ کرگوشک و پتنگوش، تو برتا بازے ہوش۔ کرگوشک و پتنگوش، تو برتا بازے ہوش۔ تئی میں کجا میں؟ کجا میں؟ چار کچکاں کرگوشک دمبا۔ چار کچکاں کرگوشک دمبا۔ بلے کرگوشک گرگ نبی، کرگوشک گرگ نبی۔ ترستگانی ژند و پنداں، کرگوشک گرگ نبی، کرگوشک گرگ نبی۔ ارشی نہ جھکنے والا مولانا، نہ ڈرنے والا مولانا، قائد ہمارا مولانا، ہمیں جان سے پیارا مولانا۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ منت۔